يابا www.414.com. اصعد بن بالي واعتل غضيب بن بلعت ال double عيار، انيج اختك وقطع على طيز السير، ارجع انيج مرتك باير ضلع تيسير، اضرب طيز مرتك باير بشير، ولك اخلى العيور على كس اختك مثل العصافير. ولك صقار الدير، اشحط لي مرتك من كلسونها او جيب ليها من شعر عالساحة، لنيج اختك وامسحها بالمساحة، لقصب اختك وشلع كسها بالجداحة، ولك لا اضرب كس اختك زبلة وصل القرداحة، لا انيج اختك يا اخو المنوكة، والتليفون من ورا اختك ما ظل بيه مساحة، يا بعد عمري ما ظل بيه مساحة. كس مرتك اصعد، لا انيج اختك بير القيادة ابن حمصة، لا انيج اختك يا اخو الملوكة، وانت بن عير يا ابن القحبة راح تقتص، انيج اختك بالمجاصة، انيج اختك بيرضي ابو رصاصة، حط بكس امك القناصة، انيج اختك يا اخو الملوكة، ومن عيار ابو يزن معروف ماكو اي ملاصة، انيج اختك وقص قصة بالقصاص يا اخو الملوكة، اضرب كس اختك بير المقنع ابن الديرة، اخلي اختك تحب اللعب بالاير، ارجع اضرب كس اختك زب من الرقة للدير، انيج اختك واسوي طيز مرتك اوسع من البير، ولك اخلي مرتك تعبد الاير، ولك ارجع اسرق كس اختك باير ضلعي الملقب ابن الحلة الكبير، انيج اختك يا اخر ملوك، وانت كلك فرخ ومن ايري راح تطير، اقطع بزاز امك بلا ضمير، ولك كس اختك من ايري يا ابن القحبة، تاكل جرجير تاكل جرجير يا ابن بلاعة العيال، على كس اختك اخو بلاعة قضيب، ليش عرضك على عرض البقارة، على عرض الشعيطات براس الزب يا اخو الملوك.